باهي نواصلوا نصلحوا لي دو سوجي اللي مازالوا بالنسبة للباز دو دوني. دونك خذيت هنا السوجي متاع 2011. شنو فيه السوجي متاع 2011؟ فيه une base de données gestion location, 3 tables voiture, client et location. Donc كيف il faut créer la base de données, les tables, les champs, les relations, remplissage, etc. كما متعودين. ومن بعد نتعداو للي الكستيون 4 اللي فيها 4 requêtes. باهي اني هنا حضرت الباز دو دوني جوست لي زيتاب تعودتو بيهم باش ما نضيعوش الوقت. دونك اسمها جيستيون لوكاسيون. نحل الباز دو دوني. دونك كيف هنا اوبسيون اكتيفي سو كونتوني. باهي نذكر كي يبدا عنا بار اكزومبل هنا في التابل كليون عنا ان سيل شون سي ان نمرو بطاقة تعريف. دونك تشوفوا هما اعداد مي كي كومونس بار ان زيرو. دونك هذه كان تحطوها نوميريك راهو كالصفر الاولاني ما يظهرش. دونك هيك علاش سي ان لازمها دو تيب تكست باش يظهر لنا من الاول الصفر. دونك هذه هي جوست لا ريمارك وقت الكرياسيون. دونك هنا في الكليون دونك شفتوا النمرو بطاقة تعريف سي ان دونك يلزمو دو تيب تكست. باهي نبداو بالروكيت الاولانيه كرياسيون دو روكيت. دونك نقرا الروكيت نتاعي واش فيها. قال لي اون روكيت اون pour afficher la liste des clients. دونك هنا ما قاليش انهم لي شون. دونك يقول لي لا ليست ناخذ لي شون الكل ما عنديش حتى كريتير. دونك جو في افيشي تو لي كليون ما غير حتى كونديسيون. دونك باش ناخذ التابل كليون دونك باش نزيد لي شون الكل بيسكو قال لي لا ليست دي كليون. فوالا جو بو اكزيكوتي. دونك هذه هي les données concernant le client. donc هذه نسجلها اسمها requête 1. باهي كيف دونك هنا شوفوا كي يظهر لكم كان لي تابل هكا تنجموا تدخلوا هنا تو لي زوبجي اكسس. فوالا دونك هذه الريكيت الاولى. الريكيت الثانيه création de requête. كالعادة نمشي نقرا السؤال. une requête 2 pour afficher les noms des clients qui ont loué une voiture ayant une immatriculation donnée. donc حاجتنا les noms des clients qui ont loué une voiture ayant une immatriculation donnée. donc ما عطانيش بالضبط انهي l'immatriculation qu'elle a loué. Donc, selon la demande de l'utilisateur, comme شفناها أمس, c'est une requête paramétrée. Donc, شنو هما لي تابل اللي باش ناخذوهم؟ donc حاجتنا بالنوم والبرينوم تاع الكليون واللي ماتريكولاسيون اللي هي في التابل لوكاسيون. باهي نجم ناخذ لي ماتريكولاسيون من تابل فواتور. donc نرجع باش ناخذ كليون باش ناخذ فواتور. دونك تذكروا امس الريمارك اللي قلتها. دونك باش ناخذ ايماتريكولاسيون من تابل فواتور ونوم برينوم من تابل كليون. دونك هنا منجمش نعمل كرياسيون دون روكيت مع دو تابل كي نو كونتين با دو ريلاسيون فماش ان لين ما بيناتهم. مش باش نعرف quelle voiture a été louée par quel client. دونك خاطر ما فما حتى اليا. دونك هيك علاش نزيدو لا تروازيام تابل لوكاسيون.
وإلا نجم نحي التابل فواتور ونخلي جوست لا تابل لوكاسيون بيسكو فما ريلاسيون ما بيناتهم، وعندي شون ايماتريكولاسيون موجود في التابل لوكاسيون. مي دونك ناخذ النون برينون دو كليون ونزيدو l'immatriculation de la voiture. Donc d'une immatriculation donnée, donc نجي هنا في الكريتير entre des crochets نكتب donner un message quelconque ولا saisir une immatriculation ونسكر الكروشيه. دونك نجم نعمل ليكزيكسيون والا نسجل ومن بعد نعمل ليكزيكسيون نتوما كيفاش تحبوا. نجم نسجلها ونسكرها ومن بعد نجي نعمل دوبل كليك ليكزيكسيون. دونك ناخذ اون immatriculation donnée، اي immatriculation جوست نذكر دوني معينه، مثلا 156 دون 2526 156 d'une 2526. Donc voilà, donc elle a été louée par deux personnes, Mejri Fathi et Tounsi Leila. Donc on continue avec la troisième requête, une requête 3 pour diminuer de 20 les prix de location des voitures ayant une année inférieure à 2005. Une requête pour diminuer de 20. Diminuer, je vais modifier le prix de location de la voiture. Donc, je fais une modification, une mise à... Donc, c'est une requête de mise à jour. Donc, diminuer de 20 les prix de location. Les critères ayant une année inférieure à 2005. معناها الكراهب اللي l'année de circulation بتاعهم قبل 2005 inférieur strictement à 2005. donc حاشتنا بالannée والبري de location اللي هما موجودين في التابل voiture. donc création de requête. Je vais prendre la table voiture, donc l'année ou le prix de location. Donc, أول حاجة, je vais modifier le type de la requête. Je vais une requête de mise à jour. Donc, كيف بدل التابلو هنا ونزيدت لي la ligne mise à jour. Donc, quelles sont les voitures qui seront modifiées ou diminuées? هما اللي قبل 2005. donc هنا في الكريتير باش نحط inférieur à 2005 والmise à jour elle va concerner le prix de location. شنو باش يتغير فيه le prix de location؟ donc le prix باش نقصو منه moins 20. donc كان باش نحط 20 معناها البري باش يولي 20، اما احنا البري القديم لونسيان باش نحيو منه 20. دونك كيفاش نكتب الفورمول نتاعي؟ نحط اونتر كروشي نعاود نكتب نفس الشون هاكا قدامي مكتوب كيما مكتوب قدامي بري لوكاسيون بري لوكا، نسكر الكروشي موان 20. donc prix local moins 20. كان قال لي diminuer de 20% باش تخلي un pourcentage. donc diminuer de 20% معناها ك 100% هذيك باش نحي منها 20% باش يبقى لي 80% من البري. donc juste هنا نكتب بري لوكال fois 80%. 80% ما نجمش نكتبها en pourcentage، نكتب fois 0,8. كان قال لي augmenter de 20% باش تولي 100% البري، باش نزيدو 20 معناه باش يولي fois 120% معناه fois 1,2. هذا لو كان فما 1%
un pourcentage. donc نسجل الريكيت الثالثة متاعي. دونك نمشي نعملها exécution. Voilà, il faut vous allez exécuter une requête de mise à jour. Il y a deux lignes qui seront mises à jour. Donc نرجع للتابل voiture. نلقى اللي قبل عام 2005 هذوما اللي في 2003 وفي 2000. هذه كانت 60 ولات 40 وهذه كانت 40 ولات 20. دونك هذه الميزة جور. دونك نكملو question اللي بعدها. une requête 4 pour ajouter ces lignes à la table location. Donc je vais ajouter des lignes à une table à l'aide d'une requête. Donc باش نعمل ajout quand je vais définir une requête d'ajout. Donc ça va se passer en deux étapes. شنو هما les deux étapes هذوما؟ اول حاجه باش نمشي نعمل كرياسيون نتاع تابل جديده باش نحط فيها لي دوني جدد هذوما. دونك نثبت في لي دوني اللي هما immatriculation, CIN, date de location, date de retour. C'est la même structure que la table location. Donc في عوض نمشي نعمل création de table باش نمشي نعمل كوبي juste les structures نتاع table location. donc باش نعمل copier. donc ونجي هنا coller quoi. donc la structure seulement. ما حاجتيش بلي دوني نتاع تابل لوكاسيون، حاجتي جوست ستركتور نتاعها اللي هي لي شون والكلي بريمير. دونك نجم نخليها كوبي دو لوكاسيون والا نسميها لوكاسيون 1 بار اكزومبل. المفيد ما تكونش عندها نفس الاسم نتاع التابل الاولانيه. فوالا. دونك باش نحلها باش نلقاها فيد باش نكتب فيها لي دوني الجدد متاعنا اللي هما باش نحط قدامي لي دوني 199 دون 35 69. CN c'est 07 05 26 25. Date de location c'est le 30 5 2010 et date de retour c'est le 15 6 2010. donc deux lignes نكمل الثانية 156 d'une 25 26 05 06 55 99. Date de location c'est le 30 5 donc 9 date. Mais date de retour c'est un autre jour, c'est 5 6 2010. donc كملت الرمبليساج متاع تابل جديدة لوكاسيون 1. باش توا باش نعملو une nouvelle requête باش تكون une requête d'ajout نفسرها قبل. qu'est-ce qu'on va ajouter؟ احنا on va ajouter من التابل
من تابل لوكاسيون 1 تابل جديدة للتابل لوكاسيون القديم هكا ولا. دونك باش نمشي كرياسيون دو روكيت. دونك باش ناخذو التابل سورس. تابل سورس منين باش ناخذ لي دوني. دونك لي دوني باش ناخذهم التابل جديد اللي هي لوكاسيون. دونك بيان سور كي باش نعمل اجو نتاع دي دوني باش نعمل اجو نتاع انريسترمون كامل نتاع ليني كامله معناها نتاع لي شون الكلي كاين باش نحط لي شون الكل باهي. دونك نجي هنا الفوق باش نبدل التيب نتاع الروكيت نتاعي اون اون روكيت اجو يعني قدامها بلوس. Donc je vais ajouter à quelle table توا باش ناخذ التابل destination اللي هي la table location. Donc je vais ajouter des données من location 1 location. Donc قال لي ajouter quelques données bien précises selon un critère مثلا les voitures ou les locations qui ont été faites avant le mois de mai قبل شهر ماي. دونك نجي هنا في الدات دونك نزيد في الكريتير نقول انفيريور لشهر ماي مثلا انفيريور لل 1er 5 2010. دونك هنا ما قال لي حتى كريتير دونك نخليها كما هي. دونك نمشي نسجلها روكيت 4 كيف باش نعملها ليكزيكوسيون من الاكستيريور. هنا دوبل كليك يقول لي vous allez exécuter une requête à jour qui modifiera les données de votre table. Oui. Donc vous allez ajouter 2 lignes. Oui. Donc نمشي pour vérifier. Donc نزيدو لي 2 lignes في التابل location. دونك هاهم لي دوني جدد نتاعي اللي هما نزيدو في الاخر نورمالمون. دونك نزيدو لنا 2 لينيا هما كانوا 4 لين ولا 6. دونك هذايا السوجي تاع 2011. باهي نتعداو للسوجي نتاع 2012. دونك هنا عندنا ان فورمولير او مود كرياسيون جوست باش نذكرو. دونك هنا كيف سي اون باز دو دوني كي كونتيان 3 تابل اسمها جيستيون انترفيو. دونك اون فا كريي لي تابل et les relations. ومن بعد باش نعملو كرياسيون تاع لي فورمولير جورناليست et personnalité على دو تابل. دونك كيف هنا باش ما نضيعش الوقت التابل الباز دوني ديجا موجودة عندي جيستيون انترفيو. activer ce contenu. Donc هذوما لي تابل. دونك باش نعملو توا لي فورمولير او مود اسيستون. ان فورمولير على تابل جورناليست و ان فورمولير على تابل بيرسوناليتي. دونك نجيو جورناليست. دونك كالعادة جو سيليكسيون. دونك نمشي كريي فورمولير. هذا لو فورمولير او مود اسيستون. دونك نسجلو. دونك منجمش نسميه فورمولير جورناليست فورم جورناليست قلت لكم اللي هي سيتامو كلي. دونك نسميه اف جورناليست. و بيرسوناليتي كريي كيف. دونك هذه
formulaire F personnalité. به دونك بالنسبة للرامبليساج قلت لكم قداش مرة نجم نعمل رامبليساج في التابل ديريكتومون نعمل سيزي متاع لي دوني متاعي سينو دونك نجم نعمل سيزي من الفورمولير دونك نحل الفورمولير دونك جو في باسي بالفلاش لي زونريجسترمون ديجا موجودين دونك ونجم نعمل سيزي هنا متاع دي ليني جدد ولا دي زونريجسترمون جدد وننزل كيف على الفلاش سويفون باش يتسجل باهي هذه الكيستيون 3 دونك الكيستيون 4 قال لي pour saisir les données déjà عملت لهم سيزي قلت لكم soit à partir de des tables ولا à partir des formulaires donc باش نتعداو les 5 créer le formulaire ci-dessous et l'enregistrer sous le nom formulaire d'accueil sachant que le terme gestion interview c'est un titre du formulaire on a deux boutons مكتوب عليه journaliste qui va afficher le formulaire journaliste ou le bouton personnalité qui va afficher le formulaire personnalité ça va bien donc كيفاش نعملو on crée un formulaire en mode création donc نمشي création de formulaire donc نكبر هنا كالعادة نجم نكبر لو ماكسيموم لسباس وين باش نعمل انسيرسيون بتاع لي زوبجي متاعي العنوان بالاتيكيت ولي بوطون بالبوطون هاوي دونك العنوان مكتوب gestion des interviews دونك نجم نبدل الكولور والتاية نحطو جرا مثلا باهي بالنسبة للبوطون البوطون الأولاني جورناليست والبوطون الثاني بيرسوناليتي دونك نتبع لي زيتاب دونك هنا الاثنين كي فون اوفرير دي فورمولير دونك ماهمش باش يعملوا دي اوبيراسيون على ايتا والا ماهمش باش يعملوا اكزيكسيون دون ريكيت لا الاثنين اوبيراسيون سور فورمولير اوفرير ان فورمولير سويفون دونك الاولاني باش يحلي اف الفورمولير جورناليست ouvrir le formulaire et afficher donc un texte à le bouton شو مكتوب عليه البوطون مكتوب عليه journaliste suivant terminé donc هذا البوطون الأولاني donc on va faire de même pour le deuxième bouton donc ouvrir un formulaire كيف suivant le bouton ثاني على الفورمولير personnalité suivant texte على البوطون كيف مكتوب عليه البوطون personnalité et terminé دونك نسجل دونك قالي اسمه formulaire d'accueil اوكي دونك كيف نسكرو ونعاود نحلو ديريكتومون دوبل كليك باش نجرب لي بوطون فوالا بيرسوناليتي فوالا باهي دونك هذايا الفورمولير داكوي توا دونك رمبليغ لا تابل انترفيو قلتلك الرمبليساج ديجا عملته تاع لي 3 تابل
Donc question 7, les requêtes. Requête l'oulania, afficher la liste des journalistes, nom, prénom, adresse, qui sont nés avant le 1er janvier 70. اللي تولدوا قبل 1 جانفي 70. دونك حشتنا بالنوم والبرينوم والادريس. دونك نمشي création de requête. دونك باش ناخذو journaliste. دونك قال لي nom prénom والادريس والكريتير على الدات دو نيسانس. دونك الكريتير هنا قال لي اللي تولدوا قبل 1 جانفي عام 70. دونك سي جيكزيكوت. دونك فوالا. دونك عنا 2. دونك نجمو بيسكو قال لي افيشي نون برينون ادريس كهو. دونك جو بي ديكوشي الشان اللي فيه الكريتير. دونك شفتوا وحده حتى الدات بدل الفورما نتاعها الفورما جينيرال اللي هي 1/1/1970. دونك هذه الركيت الأولانية R1. به الركيت الثانية. الركيت الثانية قال لي afficher la liste des journalistes qui ont interviewé une personnalité donnée par l'utilisateur. Donc c'est une requête paramétrée puisque قال لي qui ont interviewé une personnalité donnée. Donc حشتنا بالليست des journalistes d'une personnalité donnée. Donc في البيرسوناليتي دوني باش نعطي par exemple idée personnalité نجم ناخذها من تابل انترفيو والا من تابل بيرسوناليتي. دونك كان باش ناخذها من تابل انترفيو باش ناخذ 2 تابل سولمون في الريكيت انترفيو وجورناليست بيسكو فما ريلاسيون ديريكت ما بيناتهم. كان باش ناخذ ايدي بيرسوناليتي من تابل بيرسوناليتي. دونك ما فماش اون ريلاسيون ما بين جورناليست و بيرسوناليتي. باش ناخذ جورناليست و بيرسوناليتي وباش نزيد انترفيو التابل الثالث. دونك vous avez le choix هنا يا تاخذوهم 3 يا زوز بركة اون ريلاسيون. دونك يعني باش نقص ديما نلوج على السوليسيون اوبتيمال. دونك باش ناخذ جورناليست و انترفيو. دونك هاو كيف ما الريلاسيون. دونك nom et prénom du journaliste d'une personnalité donnée. donc idée personne ونزيد le message pour lui donner une idée personne, un identifiant de la personnalité. Donc si j'exécute, donc ناخذ un exemple d'idée personne مثلا 45. Donc l'idée personne 45, elle a été interviewée par le journaliste Seyela Rami. Donc هذه الركيت الثانية. Donc الركيت الثالثة والأخرانية modifier les dates d'interview de la personnalité Fourati par 33/2009. Donc modifier, donc c'est une requête de mise à jour. Donc كيفاش نعمل mise à jour.
création de requête. دونك شنو هما لي تابل اللي باش نحتاجهم؟ دونك باش نحتاج اسم البيرسوناليتي، دونك اللي هي موجودة في التابل البيرسوناليتي، وباش نبدل الدات دانترفيو اللي هي موجودة في التابل انترفيو. دونك فوالا فما ريلاسيون ما بيناتهم. دونك الكريتير على فوراتي اللي هو النو، دونك جست ثبتو في التابل، وباش نبدلو الدات انترفيو. دونك قلت لكم في الميزاجور ناخذ كان لي شون اللي فيه الكريتير واللي باش تصير فيه الميزاجور. دونك الكريتير يلزمني نبدل التيب دو لا ريكيت. الكريتير على النو اللي هو فوراتي، والميزاجور دونك هنا باش تتبدل الدات، نحط الدات الجديدة اللي هي لو 33 2009. فوالا دونك نسجل الريكيت الثالثة. نعمل لها l'exécution. قل لي vous allez exécuter une requête de mise à jour. Vous allez mettre à jour deux lignes. دونك نزيد نثبت في الدوني متاعي. دونك في البيرسوناليتي وين فوراتي هو الايدي بيرسون 12. دونك نمشي نثبت في التابل انترفيو. دونك 12 مذكور مرتين، عنده دو ليني باش يعمل دوز انترفيو. دونك هكا الدات دانترفيو متاعو الاثنين، لو دوز انريجسترمون تبدلو لو 33 2009. دونك هكا كملنا السوجي زادا متاع 2012. والمرة الجاية نرجعو نذكرو لو شابيتر شابيتر تابلور. دون نبعث لكم كلك سوجي على اكسل. اوكي.